ورنہ حالت اشیں، بطواف کعبہ رستم، بطواف کعبہ رستم، بہ حرم رهم ندادند، کہ بیرون در چه کردی تو درون خانه آیی۔ یک اللہ والے گوشی کہ من شتوں بیت اللہ ءِ طواف کنگ ءِ واسطہ، نی کہ من داخل بیتوں حرما، گوشے زاننا یک فرشتہ یا منا داشت، کجا روئے؟ رواں طواف کناں۔ ارے تو وتی ملکا کجا زام جتا بیتا کہ باریگ دیگی مسیتی سرے گورا بیتا تو نماز نہ کتا؟ اور ادا نی اتکگے نوکی زہمی جنے تو کہ میں عبادت کناں، طواف کناں۔ گوشی، ما ہبر گوش نداشت، من گو نا، ما رواں طواف کو، نی کہ نماز وانگا لگتوں۔ بزمین چو سجدہ کردم، ز زمین ندا برآمد۔ بزمین چو سجدہ کردم، ز زمین ندا برآمد، کہ مرا خراب کردی تو ز سجدہ ریایی، کہ مرا خراب کردی تو ز سجدہ ریایی۔ نماز ءَ کہ من سجدہ ءَ کہ شتوں، زمین ءَ چی آواز درت کہ دیر کا وتی گندیں سرارا، اے ریا ءِ سجدہ ءِ گوما تو منارا بھی گندا کو اشت۔ عزیز محترم، چی عرض بکناں من شمئے خدمتا، اگر پاک و صاف بکنیں وتارا ما بریں گڑا مئے شان و درجہ را بچار کہ خدا ءِ گورا چی عزتے۔ حضور فرمائنی، ما من مسلم یلبی، ما من مسلم یلبی، ہر مسلمان حج احرام بندی، زبان گوما لبیک شروع کنتے، لبیک اللہم لبیک صدایا کشیتے، الا لبی من عن یمینہ و شمالہ۔ خداوند ذوالجلال اشیارا تنہا نہ کنتیں، ایدا لبیک گوشگا لگی پیداگیں جنگل و کوہاں چی پیداگیں دیم پہ مکہ۔ اشی لبیک توارا راستی نیمگا ہرچی اشکنتیں، چپی نیمگا ہرچی اشکنتیں، درچکی بہ بی، ڈوکی بہ بی، سنگی بہ بی، مرگی بہ بی، ہرچی کہ اشکنتیں گوں اشی گوما ہم صدا بیتی اور آ بھی لبیک گوشگا لگی۔ ما من مسلم یلبی الا لبی من عن یمینہ و شمالہ من حجر او شجر او مدر۔ خواہ ڈوکی بہ بی، درچکی بہ بی، پوڑی بہ بی، چیزے کہ راہ موجود اَنت، دوئی حاجی ءِ صدائے لبیک ءِ گوما لبیک گشان بینتیں۔ عجب نقشہ ای بیتے، عجب یک منظرے بیتے۔ عزیزان محترم، اللہ نصیب بکنتے، باز یک زبردستیں چیزے۔ عزیز محترم، اور ہنچیں مردماں کہ خدا نہ لوٹیت، اور آ کہ گوشاں لبیک، اللہم لبیک، اللہ فرمائنی، لا لبیک ولا سعدیک، لا لبیک ولا سعدیک۔ من نہ لوٹتا ترارا، من ترا نہ لوٹتا، پرچی منی سرزمین توکا قدم تو ایر کتا۔ لباسک حرام و طعامک حرام، تی جان گد حرام ہے گا، تی لاپ ما حرام پریں، چی آتکگے سرزمین سرا۔ یک بزرگی بیان کنتے کہ مکہ مکرمہ توکا ما 70 سال نشتوں، چونے خوش نصیب بیتگاں، چونے نیک بختی انسان بیتگاں۔ 70 سال یک مردمے مکہ بنندی، یعنی 70 حج بکنتے، ہر سال حج کنگئے اور عمرہانی و حساب نیستیں، دم پساد بیا عمرہ بکن۔ لیکن اے بزرگ چی گوشی کہ وقتے کہ من حج یا عمرہ کہ احرام بنداں، حج اور عمرہ احرام بنداں، اور من گوشاں لبیک اللہم لبیک، جواب کئیت، من وتی دوئیں گوشانی گوما اشکناں کہ برزا چی آواز پیداکی، لا لبیک، لا لبیک۔ گوشی 70 سالا چی آواز من اشکنگایاں، بلے پدا بھی ہر سال احرام بنداں، حج کناں، عمرہ کناں۔ بزاں یک سالے یک نوجوانے بھی حج ءَ پیداگیں، یک نوجوانے بھی حج ءَ پیداگیں، اور آ بھی ایشی گوما ہمراہیں احرام بندگ ءِ واسطہ۔ احرام کہ ایشی ءَ بست و لبیک ءِ صدا کشے، آواز ات کہ لا لبیک۔ ای کرا ہمشی ءَ گاما نوجوان اوشتاتگ، آئی ءَ بھی اشکو، سبحان اللہ، آئی ءَ بھی اشکو۔ گوشتے، ناکو، جواب اشکو چی ات؟ پچ لرزے نوجوان۔ تو اشکو چی ات، چی جواب ات؟ لا لبیک ات کوا۔ گوشی، منی چک، تو ہنی اشکتا، من 70 سالا چی اشکنگایاں۔ تو ہنی اشکتا، من 70 سالا چی اشکنگایاں۔ گوشتی، گڑا افسوزیں تئی سرا، 70 سالی تو اے ہر سال ہمے آواز اشکنے، او انگت تو وتا چو وار و بزگ کتا، احرام بندگیں، طواف کنگیں، صفا مروہ تشتا تشتاچ کنگیں، تو گڑا چیئے وتا انچو دل سیاہ کتا؟ گوشی، او فرزند، ایشیا چی بغیر اگر دگہ راہی ہستی منا بگوش، دگہ چارہی ہستی منا بگوش، دگہ دروازگی ہستی منا بگوش۔ اگر دگہ دروازگی ہستی، دگہ زلپی ہستی، دگہ جاگہی ہستی تو منا بگوش کہ من ہمودا رواں وتارا رسیناں۔ ہمودا گریواں، ہمودا کوشش کناں۔ لیکن اگر تو بھی زانے، من بھی زاناں، دنیا بھی زانتے کہ جاگہ ہمیشیں، دگہ جاگہ نہیں۔ اگر قبول بھی تو ہمدا، اگر نبی تو بھی ہمدا۔ گریوگا لگے۔ گوشگئے ہبر کنگئے اور گریوگ، گوشگئے ہبر کنگئے اور گریوگا لگے، ارس برابر رچگایاں۔ دیمے مید درو تر بیتاں۔ اور دنینگا ہمے گریوگ بند نہ بیتگا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ برزا چی آواز رسے۔ ہما آوازے کہ پیسرا اتکگا کہ لا لبیک، ما ترا نہ لوٹتا، تی پرچی پیداگے۔ نی ہما اودا چی پدا آواز پیداگے۔ چی آواز پیداگیں؟ لبیک و سعدیک والخیر بین یدیک۔ ما تئی لبیک ءَ را قبول کتا اور اے مسمجھ کہ تو قبول نہ بیتگے مئے بارگاہ اور ما ترا را اے ڈولا گوشتا بیتا۔ حقیقت اشیں کہ ما وتی بندیان امتحان کنیں، چاریں کہ بندہ گوما چونیں گمان دارنتیں۔ تو چونکہ منی گوما نوں یک نیکیں گمان داشت اور واقعی منی دروازگا چہ بغیر دگہ دروازگ بھی نیستیں، لہذا اے منی بندہ من تئی گوستگیں ہفتادیں حج قبول کتاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نی ہمے نوجوان گو کہ جواب دی، ای جواب تو اشکو ناکو، آئی جواب دا کہ ہو میں اشکتا، لیکن اشی باوجود پدا ای اندر گیشتر گریوگا لگے۔ خوشی آ چی۔ بہرحال عزیزان محترم، مقصد اشیں کہ خدائے طرفا چی اودا انعام بے شمار انت۔ انچو کہ شما اشکت کہ گناہاں چی بالکل مردم پاک و صاف بی رو۔ یک بزرگی گوشی کہ ما عرفات میدانا مغرب تک اوشتات گریت و پدا اودا چی کہ ما واپس بیتیں مزدلفہ ءَ رستیں۔ شپ یک وہدی ءَ مزدلفہ ءَ رستیں۔ تو من دست جناں چاراں، داں منی ہما سرین بندیں کہ استی کمر بند، کمر پٹا کہ آئی ءِ توکا منی پیسہ بیتگاں، آ ادا نہیں۔ آ زمانے دزی نہ بیتا۔ ہنی اگر کسی گار بی گڑا شوہازی مکن بزاں دزی آ برتا۔ آ زمانے دزی سوالی نہ بیتا۔ تو ایشی ءَ دست جت، گوشی، او، اچ دگہ فلاں جاگہ ءَ ما دزمازے پروشتگ ات، تو من زاناں ہمودا کپتا، من خیال نہ کتا۔ جست کتے کہ من انی روگ لوٹی نہ لوٹی، گوشی، برو وتی چیزا زیر بیا۔ ای شو۔ اور وقتے کہ واپس اودا چی ات، لرزانے، دیمے زرد ترتا، پیداگیں، وتی ہمیں پوستینی بیگونے ات، مستریں گویا عالم و درویشی گورا۔ گوشتے کہ بیا ما عجب نقشہ ای دیتا اودا۔ اے چی نقشہ دیتا؟ گوشی ہمے میدان عرفات، ہمے میدان عرفات کہ مرچگی روچا مور مدگے پیما خدائے بندہ اودا موجود بیتگاں، اللہ اللہ اش کتا، فریاد اش کتا، توبہ اش کتا۔ اور دی ہمشی دو ادا مزدلفہ یا گویا کپتگنت، باندا منایا رونتیں۔ ما اے عرفات میدانا کہ شتو من چی گنداں کہ اودا سوائے بویڑی و سور دگہ ہچ نیست۔ پر اے میدان۔ منی جان پڈ پاد اتکاں کہ خدایا اے چی ہبرے؟ چنانچہ آ درویش ءَ گو فکر مکن۔ تو وتی ہما پوستین آرتا؟ گوشی ہو ما آرتا، ہمودا کپتگا۔ گوشی فکر مکن۔ گوشی گڑا ایشی مطلب چی ہے؟ گوشی مطلب ایشی کہ مرچی ہر حاجی کہ اودا اوشتاتا بیتا، ایشاں فریاد و زاری کتا، وتی گناہانی معافی لوٹتا۔ در اصلا اے درستانی گناہ خدا اشانی وجودا چی کشتا، ہمودا یل داتگا، اشانا پاک کتا دیم داتگی، اے درو گناہ کہ تو دیستگا۔ اللہ احسان، اللہ کرم، سبحان اللہ۔ عزیزان محترم، خدا مزن مہربان ہے۔ خوش نصیب ہما مردم کہ باندا میدان عرفات روا اوشتنتے، خدایا مارا اشانی دعایانی توکا شامل بکن۔ آ کہ مسلمانانی واسطہ دعا لوٹنتے، تمام عالم اسلام واسطہ دعا لوٹن، پاکستان واسطہ دعا لوٹن، ہر جا و ہر کجا واسطہ دعا لوٹنتے، خدایا اشانی دعایانی توکا مارا شریک بکن پروردگار۔ تئی خزانہ عام ہے اے رب العزت، تئی خزانہ عام ہے، کمی سوالی پیدا نبیت پروردگار۔ عزیز محترم، دعا بکنے کہ اللہ تعالیٰ یہ مجلس آرا قبول بکاں۔ اور ہرچ درخواست گزارانی بیچارگانی بازیں درخواستیاں، دعا بکنے کہ اللہ تبارک و تعالیٰ ہما مرحوم میت کہ دمے میتگ یک نوجوانی بیچارگ خودکشی کتا بیتگی، دعا بکنے کہ اللہ تعالیٰ اشی غلطی آرا معاف بکنتے، اشی قصور آرا اللہ تعالیٰ معاف بکنتے، نادان اور بے عقلی بیتا، خداوند ذوالجلال درگزر بکنتے۔ اور دعا بکنے کہ تمامی درخواست گزارانی درخواستانی متعلقہ یک پہ یکا، جان محمد ہوت صاحب درخواستیں کہ یک چکے صفیہ آئی نامی بیماریں، دعا بکنے کہ اللہ تعالیٰ آئی را شفا اور تندرستی نصیب بکنتے۔ اور رحیم داد صاحب درخواست، بیچارے کے واسطے دعا بلوٹے، اللہ تعالیٰ آئی چکانا شفا اور تندرستی نصیب بکنتے۔